صلوات ایسی پڑھو بندے نوں پتہ لگے جو امام حسین بادشاہ دا ذکر جاری ہے والا وصیہ خلیفات ربنا مری ولا وسل مری علم الاولین ولا خیرین یا سبدی قائدل غرم جلی صدیق اقبال فاروق اعظم امیر میرے استاد محترم تشریف فرما تے بھائی جان نے تشریف فرما آ تو گئے مگر میں انہاں کول دعا لوں تے ڈیوٹی اپنی مکمل کر کے تے تواڈے اگے تھوڑی گزارش کر سا بھائی نظر اللہ نال حسین ایک ہی قدم کدی اگے تشریف لے آونا تھوڑا جا ماحول بن گئے میں سن جی میرے سنا آ بسم اللہ کرا تھوڑا تھوڑا آ جاؤ بسم اللہ کرا آ ناراض تو نہیں ہو گئے بڑی مہربانی جناب ہر مجلس پاک کی ابتدا خطبے تو بعد عادت میں عبادت سمجھ دیا میں بھیڑ بڑھاوا تو دکھے رہا تو کروں پکھیا لیا لیا
جس آنکھ میں درد ہے نا زہرا دنیا دنیا دے لتھے برکے دا نیاب حسین بھائی خیال میرے پاس دید میرے پاس آنکھ جانے تے 1400 میل دی تھکی ہوئی سن بڑے ادب نال بڑے احترام نال بس میں تے یہ گزارش کرے ساں جڑے اپنے بزرگاں نے سبق دتے ہیں پردہ میں اگے وی ادب نال آ مگر انہاں دی جتیاں چاہیے تو ہن میں گنی نہ کو دعا تے میں کوشش کرنی ہے بھائی کوئی بندہ خالی نہ جاوے آیا نوال بارا جولی سوا بھائی بہارا اجلے چمانا بس آئیے کچھ ڈھولک دیے میں بسم اللہ کرا دنیا دراز ہے میں بسم اللہ کر ہزار دفعہ آکھاں کوئی ابال نہیں دل وچ حسین وسدا نہیں تو آنکھ وسدی لٹیاں گئیاں دھیاں لو دیاں بدماش تیرا لگے جو کچھ نہیں میں قربان ہوں رون نہیں ہے رون والی شکر بڑا لمحہ صدقے ہوں بس ائیے کچھ آخیا کر حسین تیرے دین دے وڈے ارمان تیرے دین دے وڈے ارمان رہیاں میں یاد شاکوں گزارا وطن آئے جب اٹھت بات غریب بن کے پن یہ آجی کا مقام ہے اگر تو میں وین شروع نہیں کی تو تیری وقت بس پہ یہ آدمی آئی مدینے علی زینب آئے کسی اب آدم یہ کمینے لوگ نہیں بین پردہ دا رہی ہے بے مدام مادا مہمان لیدیا دیا اسے نمازہ لیدی بیڑا میں سب کے ہوں نا جڑ پہ آدھی رہی ابھی بدماش لوگ آواز یہ پردہ دار میں کلی نہیں مدیاں بھر جائیں نال آج دیو جیل دلت ہے میں بائی بھین دی آدھے یہ حسین میں کیوں یہی بھیلا بی بی آدھے بھیلا میرے مرین وہ آنی میں نہیں دے آدھے یہ پرد مال دین دربا پہیلی آدھے یہ حسین میں کلی رہ گئی ہوں اپنے بزرگوں کو اجازت من کے بھائی ناصر عباس میں کیونکہ ہمیشہ ادب نال پڑھیا 18 جیٹ گزاری بیٹھے نا بولو 18 جیٹ یوم عاشور 10 محرم
اس مناسبت نال میں ایک بند پڑھنا چاہوں پر لپیے جے ہار دخم وچوں ہائے رات جاری کیتا بھیڑا خون سسا یا بھائی ہار دخم وچوں آئی رات جاری کیتا بھیڑا خون سسا نج ماں زارا دی تطہیر والی چادر دے نال بھرا دے زخم صاف بیٹھی کہندی تے میری مرشدہ دی گل کیتی بیبی علی اتا کجی سمجھ کے پائی